अस्सलामुअलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। वालेकुमुस्सलाम वरहमतुल्लाहि वबरकातुह। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। आज हमारी सूरह साफ़त का दूसरा रुकू है। आइए शुरू करते हैं। उहशुरुल्लज़ीना ज़लमू व अज़वाजहुम वमा कानू यअबुदून मिन दूनिल्लाहि फहदूहुम इला सिरातिल जहीम वक़िफूहुम इन्नहुम मस्ऊलून। मस्ऊलून मालकुम ला तनासरून बल हुमुल यौमा मुस्तस्लिमून व अक़बल बअज़ुहुम अला बअज़िन यतसाअलून। क़ालू इन्नकुम कुन्तुम तअतूनना अनिल यमीन। क़ालू बल लम तकूनू मुअमिनीन वमा कान लना अलैकुम मिन सुल्तान बल कुन्तुम क़ौमन ताग़ीन फ़हक़्क़ अलैना क़ौलु रब्बिना इन्ना लज़ाइक़ून। लज़ाइक़ून फ़अग़वैनाकुम इन्ना कुन्ना गावीन फ़इन्नहुम यौमइज़िन फ़िल अज़ाबि मुश्तरिकून। इन्ना कज़ालिका नफ़अलु बिलमुजरिमीन इन्नहुम कानू इज़ा क़ील लहुम ला इलाहा इल्लल्लाहु यस्तकबिरून वयक़ूलून अइन्ना लतारिकू आलिहतिना लिशाइरिम
مجنون مجنون بل جاء بالحق بل جاء بالحق وصدق وصدق المرسلين المرسلين إنكم إنكم لذائق لذائق العذاب العذاب الأليم الأليم وما تجزون وما تجزون إلا ما كنتم تعملون إلا ما كنتم تعملون إلا عباد الله إلا عباد الله المخلصين المخلصين أولئك لهم أولئك لهم رزق معلوم رزق معلوم إلا عباد ये ऐड दोबारा दोहराएं इल्ला इबादल्लाह المخلصين إلا عباد الله المخلصين أولئك لهم رزق أولئك لهم رزق معلوم معلوم فواكه وهم مكرمون وهم مكرمون في جنات النعيم في جنات النعيم على سرر متقابلين متقابلين يطاف عليهم بكأس من معين بيضاء لذة للشاربين لذة للشاربين لا فيها غول ولا هم عنها ينزفون وعندهم قاصرات الطرف عين قاصرات الطرف عين كأنهن بيض مكنون فأقبل بعضهم على بعض يتساءلون قال قائل منهم إني كان لي قرين يقول أئنك لمن المصدقين أإذا متنا وكنا ترابا وعظاما أإنا لمدينون قال هل أنتم مطلعون
قال هل أنتم قال هل أنتم مطلعون مطلعون فاطلع فاطلع فرآه فرآه في سواء الجحيم جحيم قال تالله قال تالله قال تالله قال تالله إن كدت إن كدت تردين ولولا نعمة ربي لكنت من المحضرين أفما نحن بميتين إلا موتتنا الأولى وما نحن بمعذبين إن هذا لهو الفوز العظيم لمثل هذا فليعمل العاملون أذلك خير نزلا أم شجرة الزقوم أم شجرة الزقوم إنا جعلناها فتنة للظالمين إنها شجرة تخرج في أصل الجحيم طلعها كأنه رؤوس الشياطين فإنهم لآكلون منها فمالئون منها البطون ثم إن لهم عليها لشوبا من حميم ثم إن مرجعهم لإلى الجحيم إنهم ألفوا آباءهم ضالين فهم على آثارهم يهرعون ولقد ضل قبلهم أكثر الأولين ولقد أرسلنا فيهم منذرين
فانظر كيف فانظر كيف كان كان عاقبة المنذرين عاقبة المنذرين إلا عباد الله إلا عباد الله المخلصين